يا كنترول يا كنترول، سجل لنا أقوى دخول. انك غشاش يا ابو نواف، اقسم بالله انك غشاش. وش هالظلم ذا؟ الحين انا اللي ارسل لك المقطع وتروح تعطي العالم LG، لا وتقول شوفوا بالثواني، شوفوا من اول من شافها بالثواني. انت شوف متى ارسلت لك انا، شوف الوقت، ما لك داعي انا ارسل لك المقاطع تروح تعطي LG للعالم يا اخي. طيب ما في شاحن جوال، طيب شيء سوا 10 مليس مقريات اي حاجة. وجهك يا ابو نواف، انت وافي وهذا طبعك دايم ولا يلحقنا فيك شك، اقسم بالله العظيم ولا يحتاج اني احلف، لكن للناس اللي ما هي مصدقه، ابو نواف ارسل البطايق الان وشحنتها كلها، ما قصر الله يعطيه العافية. وبالنسبة للجائزه الاولى اللي يقول ان يكذب او يشكك في كلام ابو نواف، فبقول له ابو نواف صار بيني وبينها اتصال وما سمحت لي الظروف.